دير ٿي ويو اسان کي اڄ ٽيم سان نه آيا هون وڏو دير ٿي ويو اڄ ته اونڌارو ٿي ويو آ سوير تڙ ڪرڻ تي هريل هون اسان به ظاهر نه آيا امرا ويا ڪاڏي تي ڀاڳ. السلام عليڪم پڇا ڏو خير آ اي ته بند لڳا پيا آهن پاڻي ٻاڻي ڇا مسئلا ادا اي مالڪ ڪاڏي آ؟ مالڪ خبر ناهي مان پاڻ ويٺو هيو تام هوٽل ۾ چانهه پيئڻ ويو آ پوء الائي ڪڏهن ايندو. چانهه پيئڻ ويو هتي پاڻي بند لڳو پيو آ ماڻهو پريشان آهن ڏک چانهه جو لڳو آ نڀاڳي ٺيڪ آ توهان ائين ڪيو قرب هڪڙو مان کي ڏسو ٿا نه صابڻ ساڻ آ هي ڏسو ٿا وٺي آ هاڻي دڪان تي وڃان مان کي جيڪا تڙ ڪرڻو آ هتي مان ڊيلي ڪندو آهيان اڄ ٿورو دير ٿي ويو مان کي. تون ائين وڃ گم ٿو ان کي ڏس نڀاڳي کي هوٽل ۾ هوندي ان کي موڪليس ها نه ها ائين وڃ به ڀٽ ٽيم نه آهي هيڏي اچ اچ اڳ ۾ هيڏي چئو پاڻي هلاء ائين ڇندو آهي ائين ماڻهو بيٺا آهن هتي انتظار ۾ هي وري چانهيون ٿا پيئن معتبر الله اسان جو به غلطي آهي اسان کي اڄ ٿورو دير ٿي ويو آهي مان سمجهان ان جي ڪري هي بند ڪري ويو هوندو موٽر کي اچي ته ڏيانس ٿو ڇنڊڪو ائين ڇندو آهي ڇا ڀلا لٿس رهڻو ڇا هتي نڀاڳو ظاهر ئي ناهي. هي پاڻي ۾ به ڪچرو ٿي ويو آهي نه ته هتان ئي تڙ ڪجي ها پر هاڻي هي صاف ناهي نه هو هلندو آهي ته اهڙو صاف هوندو آهي موٽر جو پاڻي آهي. نڀاڳا ماڻهو هليا ٿا وڃن ائين بس. ڪير آ ڀاء ڇا ٿو ڏسين؟ تون ڪير آن؟ مان کي ڇڏ، مان ته هتان جو مالهي آهيان. اکيون ڪونه اٿئي ڇا؟ انڌو آهين ڇا؟ مان ڪير آهيان؟ مان هتي روز ايندو آهيان، صبح شام منهنجو هتي ڪم هوندو آهي. پنهنجو هن شهر جا آهيون، شڪارپور جا آهيون، هي ٻهرو منهنجو گهر آهي. بادشاهه هتي مان توهان ڪير آهيو؟ مان مالهي آهيان، مان ديک ڀال ڪندو آهيان. اڙي اسان کي به دماغ ها تنهنجي انتظار ۾ ويٺو آهيان نه. منهنجي انتظار ۾؟ هي صابڻ به اڄ نئون آندو اٿم آء. مانگ بچي وئي آهي، هاڻي وڏا نٿا وٺي سگهون، پوء ننڍو وٺي مڙئي هلايون ڪم کي. ڪم هلي بس، پر هيڏي ڇو کڻي آيو آهين ٽوال، هي صابڻ، هي. ها هي وري مان هو گوڏ ٻڌندا هون نه، لاڪ واڪ ٻڌندا هون نه، پوء تڙ ڪندا هون، پوء تيل به مهانگو آهي، مٺو نٿو ملي، هاڻي نه آندو آهي اڄ. هو ڀلي تون گوڏ ٻڌين يا تڙ ڪرين، پوء هيڏي ڇو آيو آهين، پارڪ ۾ ڇو آيو آهين؟ هاڻي حوالن کي ڇڏ، موٽر هلاء يا تڪڙ ڪر، دير ٿي وئي آهي، اڄ مان کي هونء مان نه تان 4، 5 وڳي تڙ ڪري هليو ويندو آهيان. موٽر نه هلندو، موٽر اصل ۾ خراب آهي، ان کي ٺهرائڻ کان ڏنو آهي، انهيء ڪري هي سڀاڻي هلندو هلي. اڄ نه هلندو؟ اڄ نه هلندو. هي ڪلاڪ مان کي ٿيو آهي، مان هتي انتظار ڪيو آهي، مان تنهنجي لاء ويٺو آهيان، تون وڏي هوٽلن تي چانهيون ٿو پيئين، الائي ڇا ٿو ڪرين، واندا ماڻهو، هن ايڏو دير ڇو ڪئي، تون ڪاڏي وئين؟ پوء مان چانهه پي ڪري مان گهر ويم، مان ڪاڏي ويندس، مان بي گهر آهيان، گهر جا ڪم ڪار به ته آهن نه. چانهه پي ڪري وري گهر وئين؟ نه اسان تنهنجا نوڪر هتي انتظار ڪيو. بابا توکي ڪنهن چيو تون هتي انتظار ڪر. ته مان ڊيلي تڙ ڪندو آهيان نه مان ڊيلي تڙ ڪندو آهيان. هتي ڌوڙ پائيندو آهيان منهن ۾ هتي موٽر هلندو آهيان مان 5 وڳي 6 وڳي هتي اچي ڪري روز تڙ ڪندو آهيان. تو ڏي ڏوهه ناهي هو تنهنجو پيء هوندو آهي نه هتي شام جو انهي جو ڊيوٽي آهي تون وري هاڻي رات جو موڪار ملي آيو آهين نه وري پنهنجو. اسان ٻنهين جو ئي آهي پر اڄ موٽر ئي ناهي پاڻي ئي ناهي انهي ڪري. اڙي بابا تنهنجي ابي کي خبر آهي مان هتي روز ايندو آهيان مون کي صابڻ گوڏ هر شيء هوندي آهي. موٽر هلندو آ مان اتي ويهي ڪري هتي مان تڙڪندو آهيان روز هاڻي اڄ مان آيو آهيان مون کي ٿورو دير ٿي ويو آهي ته موٽر توهان بند ڪري ڇڏيو آهي توهان کي هتي معنيٰ رهڻو نه آهي ڪنهن جو قدر نه آهي توهان کي احساس نه آهي ڪو ماڻهو کي گرمي آهي ڪو پگهر آهي ڪو تڙ آهي ڪو ڦليل آهي ڪو تيل آهي ڪو ميٽ آهي ڪو ڌوڙ آهي ڪو ڇائي آهي پر توهان جي انتظار ۾ اسان صابڻ گهمائيندا وتون توهان جا نوڪر آهيون. هلاس موٽر هلا حوالي کي ڇڏ. اڙي بابا موٽر خراب آ خدا جي ڪا گوڙ. خراب آ ته تون ٺهراء مون ڪر ڀلي هلاس. اڙي ڏنو آ نه هاڻي ٺهي اچي نه هاڻي مان ڇا ڪاڏهون هلايان موٽر هلايان. هاڻي جڏهن تون ڏنو آ جڏهن ٺهي اچي مان هتي ويٺو انتظار ڪيان ڇو. ابا تون ڇو انتظار ڪرين تون گهر وڃي ڪو موٽر اٿي ڪو نلڪو هوندي نه وڃ گهر تڙ ڪر نه. مان نه آهيان ڪندو گهر تڙ بابا مان نه آهيان ڪندو مان هتي ڪندو آ تڙ يار. هتي ڪندو آ نه. ها. اڄ موٽر خراب آ اڄ پاڻي نٿو هلي ني. اڄ گهر ڪري آ ڳالهه ختم. نه تون ايترو معتبر آ ڇا؟ تون داداگير آ ڇا ڀلا؟ نه تنهنجو شڪارپور سڄو تنهنجو آ ڇا؟ توکي ايترو طاقت ڪيئن ٿيو آ؟ تون اتي جرئت ڪيئن ٿيو آ تنهنجو؟ تون مان کي شام جو اٿي سوير اطلاع ڪرين ها ته بابا اڄ تڙ ڪرڻ جو جيڪو آ سو پروگرام تنهنجو نه ٿيندو، پنهنجو ڪنهن ٻئي هنڌ ڪري اچ ته پوء مان اوڏانهن وڃي ڪري ڪو تلاء ۾ ڪاٿي ڪو سوير ڪري اچان ها. مان هاڻي هتي انتظار ڪري ڪري بيٺو آهيان، هاڻي موٽر خراب آهي، ڇو نه ٻڌايو سوير؟ مان کي ڪهڙي خبر خدا جي ڪا. خبر رک، خبر رک، شڪارپور ۾ رهين ٿو، خبر رک. مان پرايو گهر تاڙيندو وتان، تنهنجو گهر ڪاٿي آهي؟ گهر ماڻهو ٿورو اطلاع سوير ڪر. هاڻي بابا مان کي ڇڏ، بس ٻي ڳالهه ڪي هتان وڃي هوٽل واري جو موٽر آهي نه، اهو لاهي ڪري 2 منٽ هلائي ڏي، مان تڙ ڪندم بس. بچا خدا جا، اسان هاڻي. چوري جو ڪيس هڻي ڪري ٻڌرائي ڇڏي مان کي. ڀلي ٽنگئي مارئي منهنجو ڇا آهي، مان روز تڙ ڪندو آهيان، مون کي ڪرڻو آهي نه سائين. هي بابا هڪڙو لڪ هوندو آهي، هڪڙو خوبصورتي جي لاء هوندو آهي، توهان هتي تڙ ڪير ڪير لڪندو آهي هتي؟ لڪندو نه آهي، مطلب لوڪيشن هوندي آهي، خوبصورتي ماڻهو سيلفيون وغيره ڪڍندا آهن اچي ڪري. ها ته اهو ته ڇا ڪڍندا؟ سيلفي سيلفي. اها ڪهڙي بلا آهي؟ چلو ٺيڪ آهي جيڪا ڌوڙ بابا فوٽو. ها او شام جو ڪڍندا آهن ماڻهو. ها تڙ ڪرڻ جو نه آهي. مان ڪندو آهيان صحيح روز. تون ڌوڙ پائيندو آهين پر اڄ نه پائي تون. گاريون ڪنهن کي؟ مطلب آ منهنجو مطلب آ تون ڪندو آهين اڄ موٽر اسان جو خراب آ، اڄ تون وڃي ڪري گهر تڙ ڪري آ، ڳالهه ختم، سڀاڻي مان موٽر توکي ٺهرائي ڏيندم. مان ٻي ڳالهه نٿو ٻڌايان، مان کي موٽر کپي، مون کي پاڻي هلائي ڏي، جهڙي به حال ۾ جاڏو به آني، ڇا به ڪري، پني پيهائي، مون وڃي روڊ تي جهول جهلي بيهي ماڻهن کان خيرات وٺي ڪري موٽر وٺي اچي هلائي ڏي مان کي بابا، مان هريل ماڻهو آهيان، مان ڪاڏي ويندم؟ مان کي هڪ ته رات جو ننڊ نه ايندو آ، جيستائين مان تڙ نه ڪيان. تون سوير موڪاري مهل چوين ها مان ڪنهن تلاء ۾ ٽٻي هڻي اچان ها، هاڻي مان کي. ڳالهه ته ٻڌاء ري. ها. تو جهڙا ٻيا گهر ۾ گهڻا آهن؟ مان هڪڙو ئي آهيان، ڇو؟ الله جي مهرباني آهي، هڪڙو ٿورو آهي ڇا مان؟ نه نه تون هڪڙو ئي. نه تون وٺي ويندو ڇا تان ٻه ٽي مان هجان ها ته وٺي وڃون ها ڇا تان؟ مطلب اهو سمجهه ۾ ائين لڳي ٿو ته اگر تان کوڙي کي گهمرو نه هجي نه، مطلب هڪڙي کي ائين من بيماري. بابا موٽر هلائي ڏي مان کي، هروڀرو ڏسو تون پاڻ ڦسري نه ڪر، ماڻهو ڏسن ٿا، رات جو ٽيم آ، هروڀرو ڦسري نه ڪر ها، مان کي هلائي ڏي. ڇا ٿيو وري؟ هاڻي ڳالهه ٻڌ، سهڻي صلاح ڏيان ٿو هڪڙي. ها ڏي، ها ٻڌاء، پاء ڌوڙ ها. اڄ موٽر خراب. ها. تون ڪندو آهين، تون روز ڪندو آهين. ها ها سمجهان ٿو ها. وڏو هتي هوندو آهي، مان نه هوندو آهيان، اڄ آيو آهيان. تون ڪندو هوندين، صابڻ به جيڪو کڻي آيو. تڙ ڪندو آهيان، ڪندو هوندين ڇا ڪندو؟ تڙ تڙ. ها ته ائين چئو نه، ماڻهو ڇا سمجهندا، ڪندو هوندو الائي ڇا ڪندو هوندو. نه چوري ڪيان ٿو، مان ڌاڙو هڻان ٿو، ڇا ڪيان ٿو؟ تون تڙ ڪندو آهين. ها. اڄ موٽر ٿي پيو آهي شام جو. توهان نه ڪندا آهيو ڇا؟ مان ڪندو آهيان. ڇا؟ تڙ سمجهو ٿا نه، نه ڪندا آهيو مان سمجهان ٿو. اصل ۾ هاڻي ڳالهه اها آهي. ها. شام جو موٽر ٿي پيو آهي خراب، اسان. ها ته پوء اها ٺاهيو نه. مستري کي ڏئي آيا آهيون. اڇا ڏئي آيا. ڏئي آيا آهيون، دير پدير ايندو توکي موٽر هلائي ڏينداسين، پر هاڻي هيئن ڪر تون هڪڙو ڏينهن وڃي گهر تڙ ڪري آ. ڪنهن جي گهر ڪري اچان؟ اڙي توکي پنهنجو گهر ڪونهي آ؟ گهر ته آهي. اوڏانهن ڪري آ نه. ڇا جو ڇا آهي؟ گهر آهي پر نلڪو ڪونهي گهر. ها؟ ها مان باقي روز هتي تڙ چوڪ ڪندو آهيان، انهي جي ڪري ته سور پٽيان ٿو. مان کي گهر ۾ نلڪو نه آهي اصل ۾. نلڪو نه اٿئي؟ او تنهنجي ابي کي شابس آ، تنهنجي ابي کي شابس آ، مڙئي شام جو هتي چوندو آ تڙ ڪري ويندو ڪري. پاڻي ته پيئڻ جو مڙئي هوٽل تان پيئندو آ. مان به چوان توکي به. ڇڙو پڙو آ نه، ڇڙو پڙو رهان ٿو گهر ۾، ڪنهن جي لاء نلڪو ٺارايان.